السلام عليكم، معكم بدر الأمير، خريج جامعة بوليتكنيك البحرين، تخصص مزدوج Banking and Finance محاسبة. Hi, my name is Noor Benshams and I'm a graduate from the University of Bahrain in the College of Business Administration. تخصصي is Business Management. Hey everyone, my name is Mohamed Awadh and I'm a 2020 Bahrain Polytechnic graduate under the School of Business doing the Marketing major. اسمي وصال فهد الفاضل، أدرس في كلية إدارة الأعمال، تخصصي إدارة الموارد البشرية. السلام عليكم، اسمي زهراء الشيخ، خريجة تخصص محاسبة من بوليتكنيك البحرين. اليوم بنكلمكم عن تخصص البانكينج اند فاينانس. التخصص ينقسم إلى قسمين، الأول بانكينج اللي يركز على البنوك والمؤسسات المالية ومعاملاتها بمختلف أنواعها والخدمات اللي توفرها. القسم الثاني اللي هو الفاينانس يركز على شيئين أساسيين، الأول هو sources of money أو مصادر الأموال والسيولة، فشنو مصادرها وشنو المصدر الأفضل حق يلبي متطلباتنا. الشيء الثاني اللي يركز عليه هو شنو نسوي في الفلوس، فشلون نوظف الأموال والسيولة بأفضل طريقة عشان نحقق أهدافنا مهما كانت، لو كانت على الصعيد الشخصي أو صعيد المؤسسات والشركات. من مميزات التخصص أن التخصص بحر أو بالأحرى محيط من التفرعات والتخصصات، فهاي يتيح لكم مجالات أكثر حق الدراسات العليا والشهايد الاحترافية، وفي نفس الوقت يفتح لكم أبواب وفرص عمل أكثر من بعد التخرج. خاصية ثانية تميز التخصص أن أي شيء تدرسونه في التخصص تقدرون تطبقونه في حياتكم الواقعية، فالتخصص يعلمكم شلون تديرون أموالكم، شلون تستثمرون وترفعون أو تزيدون من أموالكم، وشلون توفرون أموالكم، وأي قرارات تتعلق بالأموال تتعلمونها في التخصص وتقدرون تطبقونها في حياتكم الواقعية. التخصص يتطلب منكم أنكم تكونون على دراية واطلاع على مختلف أنواع الأخبار والمعلومات، وتفهمون شلون قد يأثر على معاملاتكم أو your financial position. بس لا تخلون هاي الشيء يخوفكم، لأن بطبيعة الحال أغلب الجامعات عندهم أول سنة أو سنتين حق مواد مشتركة، منهم مادة أو مادتين حق الاقتصاد والمحاسبة، يكون كافي ووافي عشان أنتوا تبنون معلوماتكم اللي بتحتاجونها حق تدشون تخصص البانكينج and finance. فنفس ما ذكرنا قبل شوي أن تخصص البانكينج and finance بحر من التفرعات والتخصصات، فهاي الشيء يتيح لكم ويفتح لكم أبواب فرص عمل لا تعد ولا تحصى، منها العمل في البنوك، البنوك الإسلامية، شركات التأمين، الاستثمار والتداول، الفوركس، الديريفاتيفز، الريل استيت وإلى آخره. حالياً أنا موظف في بورصة البحرين كإداري أول للاستثمار والمرابحة. To give you a brief on what management is, it's the study of how can you really maximize your financial assets with your human resources? How can you make optimal use of those? So just like any other field, of course, we have to study very hard to get the GPA that the university needs. To let you know, business has very high competition, and it is a field that many students would like to graduate from. Choosing this major was a leap of faith in myself. So I was a science student my entire life, and just before graduating, I had to pause and really reflect with myself, what major would make me happy? I love events, I love the stress that it brings me, so I was like, you know what, I think I'll be studying event management. The first challenge that I faced was getting to know subjects that I've never heard of before. But because I was passionate about it and because the lessons were very interesting, I'm very fortunate that the University of Bahrain helped me acquire everything that I needed step by step. So now I know more about the business world. I know how to manage resources, plan events, how to be strategic with developing anything for the organization, of course. These challenges became easier because I was passionate about the major that I chose.
Everyone says that management is too general of a major, but it may sound negative, but that's exactly why I chose it. The career options are endless, whether it's business analysts, event planners, you could major in human resources, strategic executive level managers as well. I'm currently working at Water Garden City as a marketing and event specialist. I have experience in public relations, graphic design, and I've also started two campaigns. The first is Career Club, and the second is a reading initiative called The People. When you enter the marketing major, you shift from being a student to a marketing trainee, and you start working with real companies and real clients to solve their business problems. This is done under several courses that will be taken, such as marketing research, digital marketing, integrated marketing communications, advanced digital marketing, services marketing, social media marketing, marketing planning, and marketing management. These courses are set to be integrated. That means they work with each other in order for you to be able to produce the best possible solution for the business problem. When you enter the marketing major, you undergo a process. The process helps you identify the problem, how big of a problem it is, and what are the steps needed for you to arrive at the best possible solution for that certain client or that certain company. Now, you might be wondering, how can I enter the marketing major, or what's required of me? In order for you to enter the marketing major, you need to complete the introductory marketing course, which is Introduction to Marketing, and you need to complete 3 out of the 4 English courses that are present in Bahrain Polytechnic. And you need to be under the business school. As for if there are any GPA requirements, there is no such thing as a GPA requirement for you to enter the marketing major, as the faculty believe that everyone has the potential to become something undergoing the marketing program, and everyone should have equal opportunity to try it out. For me personally, why I entered the marketing major, it's because of the fact that I was going to shift from being a student into a trainee marketeer, and I will stop learning to write exams, and I was going to change that into dealing and working with real clients. And for me, when I heard that, to me it was as if I was taking a step to the real world before actually going to the real work life. And that's how it actually is. After I graduated and I started working, I was not afraid. I was very familiar because the marketing major put me through the phases that I will experience in a real work life scenario. Every semester, when you work with a different company, you also work with a different team that have a different skill set and different dynamics. So you will have to adapt to different people every semester. And that was a quite challenging part of the major. The second challenge is you have to learn new things really quick with a short amount of time. For example, for me, I didn't know anything about designing when I went into the marketing major. And I had 4 months time to learn. While I was working on the project, I had to learn designing for me to be able to create sample content for my digital strategy or my social media strategy that I will present to the client. The third challenge that I faced was dealing with really big clients. I've worked with international companies such as the Coca-Cola company and Carrefour, and also a local really big company, Seif Properties, that owns Seif Mall and Fraser Suites. And so the expectations were really high from us. The performance level that was expected from the companies was really high, so it was a challenge and it was a bit overwhelming at the start. But you can definitely do it. Anyone can definitely do it if you put the work in. There's a really, really wide pool of opportunities for you graduating from the marketing major. You can be a market researcher, you can be a data analyst, you can be a digital marketer, you can be a digital marketer specialist, you can be a social media specialist, you can be a social media strategist.
You can be a business development planner, a business development strategist, and many, many more options, even outside the marketing field. Well, first I would like to inform you guys that I have graduated from Bahrain Polytechnic and got a direct employment into Carrefour because I previously worked with them, and it's an opportunity that the university provided me with. But I'm not working in a marketing field. I'm working as a fast-moving good manager, and my job has to do so much with logistics and how we source products and all this, the processes that take that we take to bring the product from the supplier and present it to the customer. إدارة الموارد البشرية هو تخصص يخص الموظفين من الألف للياء. في هاي التخصص نتعلم وايد so many different aspects. مثلا شنو أهم أفضل طرق الإعلان عن الوظائف اللي عندنا، وهاي الشيء يعتمد على الوظيفة الشاغرة اللي عندنا. يعني مثلا إذا كنا نبي نوظف شخص ما يحتاج خبرة، نروح حق الكارير سنترز اللي في الجامعات. بعد نتعلم شلون احنا ممكن نجذب افضل التالنت اللي موجودين في الدولة او حتى في العالم، وشلون نخليهم يشتغلون عندنا وما يروحون حق المنافسين. بعد نتعلم شنو هما اجراءات او البروسيجرز حق نوظف شخص عندنا في الشركة. يعتمد مثلا السي في، فون انترفيوز، فيس تو فيس انترفيوز، وبعض الوظائف تحتاج ان احنا نسوي لهم اختبارات عشان نعرف قدرة هاي الموظف إذا اشتغل عندنا. في الجامعة أول سنتين ناخذ مواد بزنس مشتركة. عقب ما نتجاوز مواد أول سنتين الطلبة يتخصصون في الميجر اللي هم يختارونه من البزنس بشكل عام. فبالنسبة حق الـ HR نبتدي ناخذ المواد اللي تخص الموظفين أكثر. نتعرف على الـ behaviors مالين الموظفين. شلون ممكن احنا نختار أفضل الموظفين وأفضل التالنت ونوظفهم عندنا في الشركة، شلون ممكن ان احنا نحفزهم، شلون نخليهم يطلعون احسن ما فيهم، شلون ممكن ان احنا نستفيد من خبراتهم ومن كفاءتهم. وبعد نتعلم عن القوانين اللي موجودة في الدولة واللي احنا لازم نتبعهم، مثلا المعاشات، اوقات العمل والعطلات او الهوليديز. كوني رئيسة فريق تطوعي وايد أشتغل مع الممبرز اللي عندي، فحبيت أني أكثر من خبرتي وأتعلم شلون ممكن أن أنا أحفزهم أكثر، شلون ممكن أن أنا أتعامل معاهم، شلون أختار البست فولنتيرز عشان نطلع مثلاً مبادرات أحسن. وبعد من يوم كنت صغيرة كنت أفضل، يعني كان خاطري أن تكون عندي شركتي الخاصة اللي أتبع فيها قوانين مختلفة عن الباقي، أن أكون مور فليكسبل مع الستاف، بدل من ان انا الزمهم او ان انا مثلا اشوف التزامهم في الوقت ان يجون لازم من الصبح للعصر او وات ايفر، اشوف اكثر او اي فوكس مور على التاسك اللي انا اعطيهم. فمن وجهه نظري ان هاي الشهاده ان شاء الله تكون من يعني احد الخطوات اللي بتساعدني ان انا اوصل حق هدفي. من اكبر التحديات اللي واجهتها يوم دخلت بحرين بوليتكنيك كانت اللغه. كوني خريجة مدرسة حكومية اللغة عندي يمكن شوي كنت مستصعباتها، والجامعة اللي أنا دخلتها كل المواد اللي ناخذهم بالإنجليش، ما في ولا مادة بالعربي غير اللغة العربية يعني. فقدرت أني أنا أتخطى هاي التحدي من خلال السبورت اللي الجامعة يقدمونه لنا، اللايبراري، المدرسين وايد يحبون أنهم يقعدون معاك أنه one to one meetings ويعلمونك procedures عشان تطورين هاي الشيء او هاي الضعف اللي عندك. احنا كخريجين الـ HR عندنا وايد مجالات نقدر نشتغل فيها. اول شيء المجالات المعتاده مثلا HR manager، HR employee. بعد نقدر نشتغل HR specialists مثل في الكارير training and development، payment and benefits. ونقدر بعد نشتغل كمستشارين في الشركات الخاصة في قسم الموارد البشرية. حالياً أنا أشتغل as a trainee في إحدى شركات الاستثمار هنا في البحرين. قاعدة أكتسب خبرة وأحاول أطبق اللي تعلمته في سنوات الجامعة في واقع العمل يعني.
طبعاً تخصص المحاسبة يركز على عملية تسجيل تنظيم المعاملات التجارية اللي تقوم بها الشركة خلال فترة زمنية معينة عن طريق قوائم مالية اللي في النهاية تفيد المدراء أصحاب الشركة ومسؤولين عن اتخاذ القرارات بحيث أنهم يتخذون القرارات اللي تحدد ربحية الشركة ونموها وتطورها. طبعاً خلال فترة الأربع سنوات تخصص المحاسبة نقدر نقول يركز على أربعة أفرع، ألا وهي الفرع الأول بيكون عبارة عن الفاينانشال أكاونتينج والفاينانشال ريبورتينج. خلال هاي المواد راح تركز الدراسة على أتعرفكم على شنو هي المعايير الدولية اللي أنت كمحاسب لازم تتبعها، وهي عبارة عن معايير دولية موحدة في جميع أنحاء العالم اللي تعلم المحاسب شنو الطريقة الصحيحة لحساب القيمة الفعلية اللي راح في النهاية يتم رصدها في القوائم المالية. الفرع الثاني لتخصص المحاسبة هو الأوديتينج، وهو أنكم تشتغلون كمدققين لأحد الشركات كطرف ثالث خارجي، تدققون على القوائم المالية وسجلات وحسابات الشركة، تتأكدون من تطبيقهم للمعايير وأن تم رصد جميع التكاليف، جميع المعاملات تم رصدها بطريقة صحيحة من غير أي overstatement أو من غير أي misstatement. والفرع الثالث لتخصص المحاسبة ألا وهو الكوست أند مانجمنت أكاونتينج، وهو في خلال هاي المواد راح تتعلمون شلون ان احنا نسجل جميع التكاليف اللي تقوم بها الشركة في فترة زمنية معينة، بحيث ان تسجلون التكاليف بطريقة تفصيلية، بحيث لما المدير يستلم هاي المعلومات يقدر يعرف ان مثلا على سبيل المثال ان هم يواصلون تصنيع منتج او يوقفونه او يدورون مورد بديل، فاللي من خلال هاي الدراسة يتعرفون ايضا حتى على السعر المناسب اللي لازم يتم رصده. فهاي الفرع الثالث يركز اكثر على او له تأثير اكثر على الجانب الاداري للشركة. الفرع الرابع لتخصص المحاسبة هو التاكسيشن، وخصوصا بعد ما تم تطبيق ضريبة القيمة المضافة في البحرين صار لهاي التخصص والفرع أهمية أكبر، بحيث أن يتعرف المحاسب في خلال هاي المواد على جميع أنواع الضرائب اللي تحسب على الأفراد أو على الشركات، وممكن أن أهم في النهاية يتم تقديمها لجميع الجهات الحكومية للدولة. السبب الرئيسي لاختيار لتخصص المحاسبة وهو شغفي وحبي واطلاعي لتحليل المعلومات والمعاملات المالية، الأرقام، أحب أتعامل مع الأرقام، وأحب جداً أيضاً الرياضيات. فبناء على هاي الأشياء قررت أن يكون تخصص المحاسبة مجالي، لأن لقيت فيه فعلاً يجمع لي كل الأشياء اللي أنا أطلع أنها تكون في وظيفتي، ووجدت أن تخصص المحاسبة قرار مناسب لي. التحدي اللي واجهني في تخصص المحاسبة هو شلون أن أنا أربط المعلومات اللي تعلمتها في الجامعة بالتطور التكنولوجي، لأن في بيئة العمل راح نتم نستخدم برامج إلكترونية وكمبيوتر وأجهزة، ما راح تكون محاسبة على الورق مثل اللي إحنا درسناها. هاي الشيء تطلب مني ان انا يكون عندي المام كامل وتمكن من استخدام برنامج الاكسل وغيرها من التطبيقات اللي تساعدني اكون محاسبة متميزة في شغلي. تخصص المحاسبة يفتح فرص عمل وظيفية في جميع انواع الشركات، لان كل الشركات بجميع انواعها واحجامها واختلاف اهدافها تحتاج ان يكون فيها محاسب يدير جميع الحسابات المالية اللي تسجل معاملات الشركة. فممكن تشتغلون كمحاسب سواء كان في شركات خاصة، في وزارات، في بنوك، في شركات خاصة، سلسلة من المطاعم، مستشفيات، مكاتب محاماة، مصانع، جميع أنواع الشركات يتطلب أن يكون فيها محاسب. أيضا ممكن تشتغلون كمدققين في أحد شركات التدقيق، كما يفتح فرص عمل وظيفية كمستشارين ماليين، محلل مالي في أحد الشركات، وأيضاً كمستشار للضرائب. وطبعاً أنا كان شغفي الأكبر أن أدخل في مجال التدقيق، وحالياً أنا أشتغل كأوديتر في أرنست أند يانغ.